جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس شري گڻيش چوٿ جي ورت جي ڪٿا. رڌين سڌين جي داتا شري گڻيش چوٿ جي ڪٿا. ڪٿا هن طرح آهي. رتن پور سار نالي شهر ۾ هڪڙو شاهوڪار مها پرش اجيت ڪمار نالي رهندو هو، جنهن وٽ ڌن پدارٿ ۽ سنساري سکن جي ڪا به ڪمي ڪانه هئي، فقط پتر سنتان ڪونه هيس. هن جوتشين کان سنتان ٿيڻ جو اپاء پڇيو. جن چيس ته هي اجيت! جيڪڏهن تنهنجي استري رڌين سڌين جي داتا شري گڻيش گجپتي جو ورت رکندي ته توهان جي منوڪامنا ضرور پورڻ ٿيندي. اجيت ڪمار پنهنجي استري رام ديويء کي شري گڻيش چوٿ جي ورت رکڻ جي وڌي ٻڌائي پاڻ مسافريء تي روانو ٿي ويو. هن جي وڃڻ کان پوء رام ديويء شري گڻيش چوٿ جو ورت رکيو. ورت جي ڦل ڪري اتي سندر پتر پيدا ٿيو، جنهن جو نالو شيام سندر ڪمار رکيو. هوڏانهن ستن سالن گذرڻ کان پوء جڏهن اجيت ڪمار وطن تي واپس وريو. هن جو جهاز رتن پور سار جي ڪنٺي تي سمنڊ ۾ گپي پيو. تڏهن هن جوتشين کي گهرائي هنن کان جهاز هلڻ جو اپاء پڇيو ته هنن گرهه گوچر جاچي چيس ته هي اجيت! هن شهر ۾ هڪڙو شيام سندر رهندو آهي. اهو جڏهن هن جهاز تي پنهنجا پوتر پيرا گهمائيندو، تڏهن هيء جهاز هلندو. اجيت ڪمار هڪدم ماڻهو موڪلي هن ٻالڪ کي ڳولي گهرايو. ٻالڪ جي پير پوڻ سان جهاز هڪدم هلڻ شروع ٿي ويو. تنهن کان پوء هن ٻالڪ کي گود ۾ ويهاري اجيت ڪمار حال حوال پڇيو، جنهن مان هن کي پتو پيو ته هيء ته منهنجو ئي پتر سنتان آهي. خوشيء مان هن کي گلي لاتائين، ڀاڪر پاتائين. جهاز به اچي ڪنڌيء تي ڪنڌيء سان لڳو. هي ٻئي پيء پٽ جيئن رستو وٺي گهر پئي ويا، واٽ تي هنن هڪ عجيب تماشو ڏٺو. ڇا ڏسن ته هڪ اجگر نانگ باهه جي ڀنڀٽ ۾ جلي رهيو آهي. هنن پيء پٽن کي پاڻ ڏانهن ايندو ڏسي نانگ پنهنجي بچائڻ لاء وينتي ڪئي. هنن کي ديا آئي. ۽ نانگ کي ٻرنديء باهه مان ٻاهر ڪڍيائون. تڏهن نانگ هنن کي ڊوڙي اچي ڏنگڻ لڳو. تنهن تي هنن چيس ته هيء ڇا، ڀلائيء جو بدلو برائي؟ نانگ چيس ته تنهنجي استريء گڻيش چوٿ جو ورت جو پالن ڪونه ڪيو آهي، تنهنڪري مان توهان کي هن توهان کي ڪين ڇڏيندس. نانگ جي اها عجيب وارتا ٻڌي ٻنهي پيء پٽن نانگ کي واپس اچڻ جو انجام ڏنو ۽ پنهنجي گهر روانا ٿيا. اتي اچي ڇا ڏسن ته رام ديوي شري گڻيش چوٿ جو ورت رکي ڏاڍي پريم سان هن جي پوڄا پرتشٺا ڪري رهي آهي. هڪ طرف ڪچو کير ۽ ٻئي طرف ڪٽيء جو ڪٽورو رکيو اٿس. هنن جي وچ ۾ گل ڦل رکيا آهن ۽ چندن ڌوپ دکي رهيا آهن ۽ چؤمکي جوت جلي رهي آهي. هي سڀئي گهر جا ڀاتي چندرما کي کير جو ارگهه ڏيئي کائي پي مزي سان سمهي پيا. هوڏانهن نانگ جڏهن ڏٺو ته اجيت ڪمار ۽ شيام سندر موٽي ڪونه آيا، تڏهن انهن کي ڏنگڻ لاء هو سندن گهر ۾ گهري آيو. ۽ جيڪو بچيل پرساد ڪٽوري ۾ رکيو هو، اهو سڀ کائي، جيئن خوشيء ۾ گدگد ٿيندو اڳتي وڌيو، تيئن گڻيش گجپتيء پنهنجي ترشول سان کيس ماري ختم ڪري ڇڏيو. صبح جو اجيت ڪمار جڏهن نانگ کي مئل ڏٺو، تڏهن رامديويء کي ڪاوڙجي چيائين ته ڇا هيء پاپ تو ڪيو آهي؟ رامديويء چيو ته سوامي، مان هيء پاپ ڪونه ڪيو آهي. گڻيش گجپتي، جو رڌين سڌين جو داتا آهي، انهيء ئي هن کي ترشول هڻي ماري ڇڏيو آهي. هيء اسان کي کائڻ آيو هو. چڱو ٿيو جو اسان بچي وياسي. گڻپتي مهاراج اسان جي پاڻ رڪشا ڪئي آهي. اها سڀ لمبودر مهاراج جي ڪرپا آهي. رامديويء جي اها ڳالهه. انهن کي دل سان لڳي. سڀيئي گهر جا ڀاتي گد گد ٿي گڻپتي مهاراج جي هيء آرتي اتارڻ لڳا. سڀئي چئو گڻيش ڀڳوان جي جئي. جئي گڻيش جئي گڻيش جئي گڻيش ديوا جئي گڻيش جئي گڻيش جئي گڻيش ديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا ايڪ دنت دياونت چار ڀجا ڌاري چار ڀجا ڌاري مستڪ سندور سونهن موسي ڪي سواري موسي ڪي سواري هار چڙهي ڦول چڙهي اور چڙهي ميوا لڏون ڪا ڀوڳ لڳي سنت ڪري سيوا جئي گڻيش جئي گڻيش جئي گڻيش ديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا انڌن ڪو آنک ديت ڪوڙين ڪو ڪايا ڪوڙين ڪو ڪايا بانجهن ڪو پتر ديت نرڌن ڪو مايا نرڌن ڪو مايا پان چڙهي ڦول چڙهي اور چڙهي ميوا لڏون ڪا ڀوڳ لڳي سنت ڪري سيوا جئي گڻيش جئي گڻيش جئي گڻيش ديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا دينن جي لاج رکو شنڀ ست واري شنڀ ست واري ڪامنا ڪو پورا ڪرو جڳ بلهاري جڳ بلهاري هار چڙهي ڦول چڙهي اور چڙهي ميوا لڏون ڪا ڀوڳ لڳي سنت ڪري سيوا جئي گڻيش جئي گڻيش جئي گڻيش ديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا رڌ ديت سڌ ديت ٻڌ ديت ديوا ٻڌ ديت ديوا سوري شيام شرڻ آيو سڦل ڪجو سيوا سڦل ڪجو سيوا هار چڙهي ڦول چڙهي اور چڙهي ميوا لڏون ڪا ڀوڳ لڳي سنت ڪري سيوا جئي گڻيش جئي گڻيش جئي گڻيش ديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا ماتا جاڪي پاروتي پتا مهاديوا. ڪرپور گورم ڪروڻاوتارم سنسار سارم ڀجگيندهارم سدا بسنتم هردياروندي ڀوم ڀواني سهتم نمامي مندار مالا ڪل تالڪاء ڪرپال مالا شش شيکراء دگمبراء چ دگمبراء اوم نمه شواء اوم نمه شواء त्वमेव माता च पिता त्वमेव त्वमेव बन्धु च सखा त्वमेव त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं मम देव देव गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा गुरुर् साक्षात् परं ब्रह्म तस्मै श्री गुरुवे नमः तस्मै श्री गुरुवे नमः। بولو شري گڻيش ڀڳوان ڪي جئي بولو گوري شنڪر ڀڳوان ڪي جئي.